بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 22 تاریخ ہے شوال المکرم دی، 21 تاریخ ہے اپریل دی اور 8 تاریخ ہے وے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ او ہک جھیڑا تھیا کھڑے، او ہوندے اتے تھوڑا جیہاں ڈسکس کریسوں۔ ساݙے پاسے مشہور ہک دفعہ ہے پولیس والے جیڑھے لیندن قانون دا 107، فلانے نال تھی، میݙا 107 ہے۔ او چاچے بھتریجے دا 107 تھی ڳئے۔ تھوڑا جیہاں اینوں ڈسکس کریسوں، تھوڑا جیہاں تہاکوں اپݨے وسیب دے تازہ ترین حال ہی ݙیساں ہک ݙو۔ اوں کنے پہلے ساݙے ہک سبسکرائبر ہے ٻہوں پیارا، شیراز علی خان، علی پور کنے چانڈیہ بلوچ ہے۔ انہیں دا ہک پیارا جیہاں چھوٹا جیہاں ٻال بھݨیجا ہے۔ میکوں ݙسائے نے کہ اے وی تہاݙیاں ویڈیوز ݙیہدے اور پسند کریندے۔ انہیں گفٹ بھیجے، تساں ساریاں واسطے ہی، وکھری ڳالھ چینل دے واسطے ہی۔ 1 منٹ دی ویڈیو کلپ ہے، صبیح الحسن خان چانڈیہ دی کلپ ݙیکھ گھنو۔ سلام، میں آپ سے معذرت چاہتا ہوں کچھ بات کرنے کے لیے۔ فلسطین اور اسرائیل کے بارے میں۔ اسرائیل نے فلسطین پہ بہت ظلم کیا ہے اور بم دھماکے بھی کیے ہیں، بچوں کو مارا بھی ہے۔ اس لیے میں کہتا ہوں، ہم اسرائیل کو نہیں مار سکتے، ہم بس ان کی چیزیں چھوڑ سکتے ہیں۔ یہ کوکا کولا کروز، یہ لیز کروز۔ میں کہتا ہوں، آپ فلسطین کے لیے دعا کیا کریں، میں بھی دعا کیا کروں گا، آپ سب بھی میرے ساتھ دعا کیا کریں کہ وہ فلسطین بچ جائے۔ اے ویڈیو ݙٹھی ہے وے، فلسطین دے اتے جیڑھا کجھ ظلم کریندا پئے نا اسرائیل، او تساں اساں ساریاں دے نالج اچ ہے پیا۔ او شودے بے بس مظلوم لوگ ہن، اور جیڑھے جیڑھے قیامت والے ݙینہہ اللہ تبارک و تعالیٰ دے حضور پیش تھیسوں، اتنا آکھݨ جوڳے ہووں کہ اساں مظلوم دے حق دے وچ ڳالھ کیتی ہئی، ٻیا کجھ کر پھر نہ سڳدے ہاسے، الاؤ تاں سہی۔ مظلوم دے حق دے وچ آواز اٹھائی کرو، ڳالھ کیتی کرو، الایا کرو۔ میں دعا منگداں کہ اللہ صبیح الحسن خان چانڈیہ صاحب کوں اچھا ٻال بݨاوے، کامیاب انسان بݨاوے اور اپݨے والدین دے واسطے ایں ٻال کوں نافع بݨاوے۔ ہݨ میں اپݨے وسیب دے تہاکوں حال ݙینداں تھوڑے جیہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے صحابہ کرام دی محفل وچ ٻیٹھے ہن۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میں تہاکوں ݙساں جیڑھے ویلے اللہ ناراض تھیندے تے کیا تھیندے؟ صحابہ کرام نے پچھے کہ سئیں ارشاد فرماؤ۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آکھیا کہ جیڑھے ویلے اللہ تھی ونڄے ناراض ساݙے بد اعمالیں دی وجہ کنے، اللہ ایویں ناراض نہیں تھیندا، اللہ بڑا مہربان اور رحیم ہے۔ جیڑھے ویلے ساݙے کرتوت لمٹ کراس کریندن، ہوں ویلے او رسدا ضرور ہے۔ پچھے جیڑھے ویلے اللہ ناراض تھی پوے، آپ نے اشارہ کر کے ݙسائے کہ تسبیح جیویں ترٹ پوے نا، تے مݨکے ڈھاون تسبیح دے، اللہ دا عذاب ہیں صورت دے وچ بندیاں دے اتے آوݨ پئے ویندے۔ بھلا صحابہ کرام نے پچھے سئیں کس قسم دا عذاب؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بھا دا عذاب تھی سڳدے، پاݨی دا عذاب تھی سڳدے۔ ہݨ تازہ ترین ملکی صورتحال ݙیکھوں چا تے اللہ دا ہے عذاب ساݙے اتے آیا کھڑا۔ کوٹ چھٹہ دے وچ میں پچھلے ݙینہواریں پڑھدا پیا ہمی کہ پٹھاݨ شودے آئے ٻیٹھے ہن، انہیں دیاں جھونپڑیاں ہوندیاں، جھونپڑیاں رہندے پئے ہن، انہیں جھونپڑیاں کوں بھا لڳ ڳئی ہے۔ ٻکریاں انہیں دیاں سڑ ڳئن، گھر دا سامان سارا سڑ ڳئے، ہک ٹریکٹر کھڑا ہا، اونکوں وی بھا لڳ ڳئی ہے، او وی سڑ ڳئے، یعنی غریبیں دا ٻہوں سارا نقصان تھی ڳئے۔ اچھا، سوشل میڈیا دے اتے ٻہوں ساریاں ویڈیو میں ݙٹھیاں، تساں شاید ݙٹھیاں ہون، گندم کوں بھا لڳݨ دے ٻہوں سارے واقعات، ویڈیوز تہاکوں مل ونڄن۔ کوٹ چھٹے دے علاقے مموری دے وچ ہی لڳی ہے بھا۔ ایویں مختلف جاہیں تے سݨیاں سے۔ میں تہاکوں ویڈیو ݙسیا، اے اندھاری آئی ہے، بجلی دیاں تاراں جو آپس وچ چٹکین، اوندے نال چنگاریاں پھیلین تو او گندم دی فصل کوں جیڑھا ہے بھا لڳ ڳئی ہے۔ اسلام آباد دے وچ نناواں ݙٹھی سݨی ٻیٹھے ہوسو۔ ولا ہیں دے بعد کے پی کے دے وچ ایویں نناواں ہے، ایویں سیلاب نکتھے اور پتہ نہیں کتنی عمارتاں، ہوٹل، سارا کجھ ندی کنارے بݨے کھڑن، تباہی پھیر ݙتی اسی۔ ولا امن و امان دی صورتحال والے پاسے آؤ پئے۔ 10 نوجوان جامپور دا اغوا تھی ڳئے، نوکری دے جھانسے دے وچ آ کریں اغوا کاراں دے ہتھیں وے۔ انہیں فون کیتے غریب مسجد امام کوں 30 لکھ روپیہ ݙے۔ اوں آکھیا میں کنے 30 روپے کائنی، تساں 30 لکھ منگدو۔ ولا چوٹی زیریں دے برمانی برادری دے ترے نوجوان او شودے اغوا تھئے پن، انہیں دی ویڈیو آئی پئی، انہیں کوں لکڑی مریندے کھڑے ہن، انہیں کوں اکھویندے پن کہ یار پیسے ڳولو، وارثیں کوں اکھویندے پن کہ پیسے ݙیو، نہ تے اساکوں اے مریندن۔ اللہ معاف کرے۔ ٻئی اساݙے نال علاقہ ہے غازی چوک، مین انڈس روڈ دے اتے سویرے سویرے ہک ٻال کنے، جانگلہ برادری دا نوجوان ہے، اوں کنے نواں سی ڈی موٹر سائیکل کھس گھدے نے، ترائے نقاب پوش ہن، گن پوائنٹ they اتے سی ڈی کھسیندے تے او پن ویندے۔ صورتحال بڑی خراب ہے۔ اللہ دے عذاب نے، اساݙیاں کارگزاریاں نے، لیکن افسوس دی ڳالھ ہے کہ اساں ٹھیک تھیوݨ کیتے تیار ہی کائنسے۔ اللہ تعالیٰ اپݨا رحم فرمائی رہے، باقی اساݙے حالات ٹھیک کائنی۔ ہݨ ڄلدوں ویلا منڈا آلیاں دے پاسے۔ ٻہوں سارے دوست اصلوں کاتی کہاڑی چائی ودے ہوندن، انہیں دی ڳالھ جو کرو نا، آ ویسن کمنٹاں دے وچ، تہاکوں سئیں ٻئی ڳالھ نہیں لبھدی؟ تساں سئیں ویلا منڈا برانڈ ہے، ہوندے اتے ویڈیو بݨا کے ویوز واسطے بݨیندو نا۔ جے ویوز واسطے بݨیندو۔ میں اڳے وی آکھ چکا کہ ساکوں ویوز ملدن، ویلا منڈا دی فوٹو لا کھڑاؤ، ویوز اندن، لوگ ݙیہدن، ایندے وچ کوئی ݙو رائے کائنی۔ اے بے ایمانی ہے اگر اے بندہ تسلیم نہ کرے۔ ویلا منڈا برانڈ ہے، ساݙے وسیب دی عکاسی کریندا کھڑے پوری دنیا دے سامݨے۔ لیکن معذرت دے نال ساݙا وسیب اینجھا کائنی جینجھا اے ݙکھلیندے کھڑن۔ برانڈ ہوندن جیڑھے، او آپت دے وچ بھڑدے کائنی رہندے۔ بھڑے کون کھڑن؟ چاچا بھتریجا۔ میں اڳے وی ویڈیو بݨائن ہی، چاچے کوں آکھیا ہاسے کہ چاچا مہربانی کر، وݙا سارا ہووݨ دا ثبوت ݙے، ایسے ایسے الفاظ لا ویندی، ایسے ایسے ٹاپک تے ڈسکس کرݨ پئے ویندی جیڑھے نہیں کرݨے چاہیدے۔ لیکن کتھاں سئیں کہیں دی ڳالھ کوں منݨے، کہیں دی ڳالھ کوں سݨݨے۔ انہیں کوں آکھیسے کہ یار پرینک نہ کیتے کرو، کہیں ویلے ہاسے دا پھاسا بݨ ویسی۔ تساں کنٹینٹ بݨیندو، کوئی معیاری کنٹینٹ بݨاؤ، لوگیں کوں انٹرٹین کرو۔ انٹرٹینمنٹ صرف پرینکس دے وچ ہی نہیں لاتھی تھئی۔ گودا یا تاں ساݙی زبان دے وچ اثر کائنی، یا لوگ سمجھݨ نہیں چاہندے۔ ولا حیرت انہیں لوگیں دے اتے وے جیڑھے کمنٹ اچ آ کے ساݙے اتے چڑھ ویسن کہ سئیں تساں انہیں دے بارے ڈسکس کیوں کریندو؟ اساں انہیں دے واسطے ڈسکس اس واسطے کریندوں کہ اے پبلک پراپرٹی ہن، پبلک دے سامݨے خود کوں پیش کیتی کھڑن، لہذا پبلک کوں اے حق حاصل ہے کہ انہیں اتے ڈسکس کر سڳدن۔ میں خاص کر وکھری ڳالھ دے پلیٹ فارم توں کوئی ویڈیو کڈھ کے پیش کرو کہ میں بد زبانی کیتی ہوئے کہیں دے متعلق، کہیں دے بارے میں غلط الفاظ دا استعمال کیتا ہوئے، سمجھائے سے مہذب طریقے دے نال، دلیل نال ڳالھ کر کے لوگیں کوں سدھا راہ ݙسݨ دی کوشش کیتی سے۔ باقی گالم گلوچ بالکل نہیں۔ میں 4 منٹ کجھ سیکنڈ دی ویڈیو ہئی چاچے نجو جیڑھی بݨائی ہے، جیرے دے راہ دے اتے جھیڑا تھئے، تساں ݙٹھی ہوسی۔ اوں ویڈیو دے وچ اوں بندے نے حد مکا ݙتی ہے۔ او ڳالھیں کیتیاں جیڑھیاں نہ ہن کرݨیاں چاہیدیاں۔ میݙا دوست ہے ویلا منڈا دا ابا حاجی صادق حسین، میں اونکوں اڄ فون کر کے پچھم کہ یار کیا معاملہ ہے؟ اوں آکھیا سئیں ویڈیو تے ݙٹھی ہوسے وے۔ میں آکھیا جی ہاں، میں ویڈیو ݙٹھی ہے۔ اوں آکھیا سئیں ہوندے بعد ݙسو کیا کرݨا چاہیدا؟ میں آکھیا سئیں تساں بالکل رائٹ they اتے ہو۔ چھوہریں چھٹکریں کوں ڳالھیں کرے کھڑا، کرے کھڑا۔ جیرھے ویلے میں ہوواں یا کوئی ہووے، اوندے پیو دے بارے ودھ گھٹ الیسو، شاید پچھے اولاد برداشت نہیں کریندی۔ اور او ایکشن ہا جیڑھا اتنی بھیانک ہا، اتنی برا ہا کہ اوندا چھوہر کوں ری ایکشن ݙیوݨا پئے ڳئے۔ رضوان ونڄ کریں بھڑ پئے، کہیں کال کیتی ہے 15 دے اتے، پولیس پہنچ ڳئی ہے، انہیں ݙونہائیں کوں 107 دے وچ ڈھک ٻلھائے۔ ہݨ اڄ حاجی صادق دے بقول کہ رضوان تاں ضمانت دے اتے گھر آ ڳئے۔ اوں آکھیے میکوں نجو دا پتہ کائنی کہ او چھٹ آیا یا نہیں چھٹ آیا۔ میں اے وی ریکویسٹ حاجی صادق حسین کوں کیتی ہے کہ حاجی صاحب، ہݨ ہیں معاملے کوں ختم کرو۔ ایسیاں ایسیاں ڳالھیں گھر دیاں لوکیں کوں ݙسیندے کھڑو جیڑھیاں نہیں ݙسݨیاں۔ ایسے ایسے اعتراض ہک ٻئے دے اتے لیندے کھڑو کہ مہذب معاشرے کوں، مہذب برادری کوں یا کہیں علاقے دے لوکیں کوں اے چیزاں زیب نہیں ݙیندیاں۔ حاجی صاحب آکھیے سئیں، اماں ٻیٹھی ہئی ساݙی، جیڑھی اماں دا او آہدے کہ حاجی صادق پاسا نہیں گھندا۔ اوں اماں ہی سمجھا سمجھا کے ایں بندے کوں ہٹ پئی ہے، لیکن او نہیں منیدا۔ واللہ اعلم، اساں کہیں تنازعے دے وچ، ڈیبیٹ وچ نسے پوندے۔ بہرحال، اے چیزاں جیڑھیاں کریندے کھڑو، اے ٻہوں اگلی ڳالھیں ہن، بریاں ڳالھیں ہن، بدصورت چہرہ ݙکھیندے کھڑو معاشرے دا۔ معاشرے دا جیویں جیویں اپݨا بدصورت کریندے ویندو منہ۔ کیا سوچیسن لوگ، کیا سمجھیسن؟ ہکے پیو دے پتر، آپس دے وچ بھرا ہک ٻئے کوں مندے کڈھن یا بھرا دی اولاد آ کرہیں تے ابے دے بھرا نال بھڑ پووے، بری ڳالھ تے ہے۔ اللہ تعالیٰ اساں کوں عقل ݙیوے، فہم و فراست ݙیوے، سمجھ بوجھ ݙیوے۔ اساں اچھے انسانیں آلی کار دنیا دے اتے رہوں، آپس دے وچ پیار نال رہوں، محبت اور خلوص نال رہوں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ ویڈیو ݙٹھی ہے، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ اوندے علاوہ میݙی دعا ہے تہاݙے واسطے کہ اللہ تہاکوں کامیاب و کامران کرے، تہاݙے شان شرم دی خیر ہووے، تساں سلامت رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔